اوئے کیوں لڑدے پئے وے؟ ہیں؟ اوئے بغیرتو۔ ݙیکھ انہیں کوں لڑدا ݙیکھو۔ پاڳل ہی وے؟ پاڳل ہے، سکول دی تیاری کرݨی ہے کائنا؟ سکول ونڄݨے کائنا اڄ؟ ہیں؟ ونڄݨے؟ تے پچھے ول لڑدے کیوں کھڑے وے؟ اے حال ہے، اے ہݨ لڑدے کھڑن ٻال۔ سویر the time ہے، 8 تھیوݨ والے ہن، سکول the time ہے، تیاری کرو یار۔ ٻئی کوں ݙٹھے، نور کوں اݙے ݙیکھ، او میری دھی چنڳی ہے پئی ݙٹھے، او تیار تھیوݨ واسطے اوندے کپڑے استری تھئے پن، او کپڑے پہلے لائی ٻیٹھی ہے، چادر لپیٹی ٻیٹھی ہے۔ ایندی تیاری کرݨے آئے ہݨ۔ کراں تہاݙی تیاری؟ چلو ٹھیک ہے۔ جلدی جلدی تیار تھیوو، ٹائم تھی ڳیا سکول دا۔ نخرے کریندے کھڑے رہندے، لڑائی بھڑائی ہوندی ہے ساری جماعت، سارا کم بھی کوئی کم ہوندے۔ خالی ٻہوں ٹائم پئے۔ اڄ ݙیکھسو جناب کہ ٻال کیویں تیار تھیندن۔ بڑے شرارتی ٻال ہن پئے، سویرے نال تاں میرا دماغ ٹرلا ݙیندن بالکل۔ دماغ۔ پاڳل تھی ویندی ہاں میں تاں۔ رحمان، آرام کر کھڑا ہو۔ اوئے، سکول دا کم لکھیا ہوئے، ہوم ورک کیتا ہوئے؟ ہاں۔ اچھا، کی کروایا؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل نیوز سرائیکی۔ نیوز سرائیکی اچ اڄ تہاکوں ݙکھیندے ہیں ٻال کتنا تنگ کریندن۔ جو جوان آہدن، عورت کیا کریندی ہے ساری ݙینہوار؟ عورت ایہو کجھ کریندی ہے، ساری ݙینہوار گھر دا کم کریندی ہے، ٻالاں کوں سنبھلیندی ہے، اڄاں جوان ناراض ہوندن، آہدن عورت کیا کریندی ہے؟ بڑے شرارتی ٻال ہن، اے ترائے میرے ہکو جیہے ہن۔ آ رحمان ادھر آؤ۔ انہیں کوں میکوں تیار کرݨا پوندے، اے جیڑھا نا آپ تیاری نہیں کر سڳدے۔ حالانکہ اے 7 سال دا تھیا کھڑے، اے تیاری آپ نہیں کر سڳدا۔ میکوں خود کرواوݨی پوندی تیاری۔ صبح دا ناشتہ تیار کرݨا پوندے، ول ناشتے توں بعد انہیں کوں ناشتہ کروینی آں، ول انہیں لنچ بݨینی آں، لنچ بݨا کے ول انہیں کوں کپڑے استری کرینی آں، کپڑے استری کر کے ول انہیں تیاری کرینی آں۔ ݙیہدے پئے وے کیویں اے؟ میں تاں آہدی ہاں جوانیں کولوں عورتاں دا کم زیادہ ہی ہوندے، اوکھا ہوندے۔ مرد تاں بس ایویں خالی ڳالھیں کرن، آہدن عورتاں ساری ݙینہوار بس ٻیٹھ رہندیاں گھر، کیا کریندیاں؟ اے پتہ کائنی، ساری ݙینہوار شدیاں کم کریندیاں، ہک منٹ نہیں ٻہہ سڳدیاں گھر اچ۔ بوٹ چا آ ونڄ توں اپݨے۔ نور اٹھ۔ امان، رحمان، بوٹ چا بابو۔ ہاں، میں ہاں۔ ہٹ تاں سہی، وݙی اباہلی میں۔ یہ ماہنور فاطمہ گندی بچی ہے، اپنی نوزی صاف نہیں رکھتی۔ بڑے شرارتی ٻال ہن میݙے۔ جیڑھے ویلے اے سکول ویندن، میݙا ذہن بالکل فریش تھی ویندے۔ نہ تاں میݙا دماغ کیویں گھمدے کھڑا ہی، جیویں چکی پھردی ہے، جیویں مشین دی چکی پھردی ہے، میݙا ایویں دماغ پھردے ہی۔ دماغ خراب کر ݙیندن میݙا۔ جی۔ ایسے، ایسے پہنو، ایسے۔ جراباں دھوتیاں کائنی پیاں۔ ٹی وی وچ آندی پئی ہے، آوݨ ݙے۔ اتنا ہی نہ آوے۔ میں تاں ہک منٹ اچ پا گھندا۔ نور فاطمہ تیار تھی ڳئی ہے۔ ایویں نا نور فاطمہ؟ ہݨ بائے بائے کر۔ ہائے۔ سٹارٹ کر دیں۔ لوشن تاں لا جا ابو۔ تیݙا بستہ پھٹا پیا، تیݙا؟ پینسل کائنی۔ امان علی، تیݙی کیڑھی شے کائنی؟ او سئیں، حال سݨو۔ میں کہ لوشن لا چا، میں تنگ تھیا پیاں۔ لوشن میں نہیں لاندا۔ اے حال ہے ٻالاں دا۔ او ٹوپی تاں سنی نہ کر، اللہ دا بندہ۔ بھلا سزا ہے، استانیاں کھڑے سن ول، ٹھیک ہے؟ استانیاں۔ تانیاں تیریاں سوہݨیاں ہن؟ ہاں وے، او تانیاں تیریاں سوہݨیاں ہن؟ ہاں؟ چنڳیاں ہن تانیاں تیریاں؟ چل اچھا، چا بستہ چل۔ چل۔ ہݨ تھی ڳئی ہے بھئی انہاں دی تیاری، ہݨ اے ویندے پن سکول۔ ول جیڑھے سکول توں ول آسن، ول تہاکوں انہاں دا کجھ ݙکھیسوں، اے جو کیویں کھیݙدن، کیویں لڑدن، کیویں بھڑدن، سارا کجھ ݙکھیسوں۔ چلو بھئی، تیار تھیوو، چلو جلو، جلو، جلو۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں لائک تے شیئر ضرور کریسو، سبسکرائب وی ضرور کریسو۔ اللہ حافظ۔